ابتدائی تعلیم واسطے اے ڳالھ ضروری ہے جو کہیں پڑھݨ آلے کوں، کہیں ٻچے کوں ابتدائی پڑھݨ تے لکھݨ آندا ہووے۔ او کہیں جا تے لکھے ہوئے لفظ یا عبارت پڑھ سڳدا ہووے، کہیں کتاب کوں ݙیکھ کے آسانی نال پڑھ سڳدا ہووے، یا اونکوں کجھ لکھوایا ونڄے تاں او لکھ سڳدا ہووے۔ خوبصورت لکھائی خوبصورت شخصیت کوں ظاہر کریندی ہے۔ ایویں جیلھے طالب علم چنڳا لکھدن، سوہݨا لکھدن تے اے ظاہر تھیندے جو ٻچے وچ لکھائی دا سلیقہ ہے۔ او سوہݨا لکھݨ انہیں دے شخصی سݨہپ کوں ظاہر کریندے۔ کوئی وی ٻچہ سوہݨا لکھدے تاں اے ظاہر تھیندے جو او ٻچہ لکھائی دے وچ سگھڑ سیاݨا ہے، صفائی رکھݨ آلا ہے۔ صاف ستھری لکھائی جیرھے ویلے کوئی ݙیہدے یا پڑھدے، یقینا او ایں سوہݨی لکھائی کوں ݙیکھ کے خوش تھیندے اور اوں ٻچے کوں داد ݙیندے جو اوں سوہݨا لکھے۔ اے فلکی حروف ہن، الف، توئے، زوئے، کاف، گاف۔ جیویں انگلش A to Z لکھی ویندی ہے تے چار لائناں وچ لکھی ویندی ہے، اوندیاں لائناں مقرر ہوندین، ایویں اردو دے وی حروف دیاں لائناں مقرر ہوندین۔ فلکی حروف ہوندن، فرشی حروف ہوندن تے اصلی حروف ہوندن۔ بہرحال ساݙی کوشش ہے جو ٻال چنڳی لکھائی سکھن تے پڑھݨ آلے مختلف جماعتیں دے ٻال لکھائی لکھݨ دی کوشش کریندے رہ ویندن۔ اللہ تعالیٰ رب العزت جل شانہ ہر طالب علم کوں، ہر ٻچے کوں کامیابی نصیب فرماوے۔